السلام عليڪم پيارا ساٿيو اميد ته توهان خوش هوندؤ اسان جي اها ئي دعا آهي ته جتي جتي به هجو الله ڪري توهان خوش هجو مان توهان جو خادم همدرد چانوري اڄ اسان کي هڪڙو نثري نظم منهنجو ئي يعني همدرد جانوري جو منهنجو ئي نثري نظم اسان جو هڪڙو پيارو دوست آهي ڪراچي کان اسد خاموش چانڊيو موڪليو آهي دوستو نثري نظم هڪڙو آزاد خيال هوندا آهن ۽ پر ان نثري نظم ۾ جيڪو ڪلائميڪس هوندو آهي اهو هڪڙو خوبصورت رکيو ويندو آهي باقي نثري نظم ۾ جيڪو شاعر پنهنجي خيالن کي بنا ڪنهن قيد جي پوئي سگهي ٿو پر انهن منجهه ڪلائميڪس جو آخر ۾ هجڻ ۽ خيالن جي خوبصورتي ۽ گهرائي جو هجڻ ضروري آهي. سو اسان جو نثري نظم توهان جي اڳيان پيش ڪيون ٿا ته نثري نظم ڪيئن آهي اسان نثري نظم لکي سگهون ٿا يا نه اهو پنهنجي راء ضرور ڏجو ۽ ان کان اڳ ۾ اسان جي هن چينل کي به سبسڪرائب ڪندا هلو ته جيئن بهتر کان بهتر شاعري توهان تائين اسان پهچائيندا رهون سو حاضر آهي منهنجو نثري نظم ۽ مهرباني جيڪي به توهان دوست آهيو ٻڌو ٿا ڏسو ٿا پنهنجي راء ضرور ڏيو توهان جي راء اسان جي لاء وڏي اهميت رکي ٿي سو حاضر آهي نثري نظم مون پنهنجون سموريون خواهشون مون پنهنجون سموريون خواهشون هڪ وڏي لٺ کڻي في الحال ڇڙ وڇڙ ڪري ڇڏيون. مون پنهنجون سموريون خواهشون هڪ وڏي لٺ کڻي في الحال ڇڙ وڇڙ ڪري ڇڏيون ۽ تون به مون سان جڙيل سمورا خواب في الحال تاڙي وڄائي اڏاري ڇڏ ۽ تون به مون سان جڙيل سمورا خواب في الحال تاڙي وڄائي اڏاري ڇڏ. جيڪڏهن ڪو سڻو سڻائو واء گهليو. جيڪڏهن ڪو سڻائو واء گهليو ۽ منهنجي ڪشتي ساحل تي پهتي. جيڪڏهن ڪو سڻائو واء گهليو ۽ منهنجي ڪشتي ساحل تي پهتي ته پوء زندگي جا سمورا رنگ هڪ بوتل ۾ وجهي پاڻ ٻئي پي ڇڏينداسين. ته پوء زندگي جا سمورا رنگ هڪ بوتل ۾ وجهي پاڻ ٻئي پي ڇڏينداسين، تيستائين تون خواهشن جو روزو رکي ڇڏ.